با زبر با خا زیر خی بخی لام زبر لا بخیلا شین زبر سا خا زیر خی سخی را زبر را سخیرا را زبر را حازیر حی راحی میم زبر ما رحیما لام زبر لا عین زیر عی لاعی با زبر با لاعیبا شین زبر شا را زیر ری شاری با زبر با شاریبا عین زبر ع میم زیر می عامی لام زبر لا عامیلا با زبر با را زیر ری باری قاف زبر قا باریقا خا زبر خا طا زیر طی خطی فا زبر فا خطیفا